ملک ءِ ہار ءَ چہ اثرمندیں دمگاں مہلوک ءِ جنجال گیش بوان ءَ۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ ہور ءُ ہارانی سبب ءَ 36 دگہ مردم بیران بوتگ۔ تیوگیں ملک ءَ بیران بوتگیں مردمانی کچ 1162 ءَ سر بوتگ، 10 لکھ 57 ہزار لوگاں تاوان بوتگ۔ 7 لکھ 35 ہزار مال ءُ دلوت بیران بوتگ ءُ کوئٹہ ءِ دمگ نواکلی ءَ ہار ءِ سبب ءَ بازیں کہول جنجالانی آماچ کتگ۔ جان سلامتی، زانتکاری ءُ گہبودی ادارہانی گوشگی کہ ملک ءِ ہار ءِ آماچیں دمگ ءَ 50 لکھ مردمانی نادراہ بوہگ ءِ ترس ایں۔ وائس چانسلر ہیلتھ سروسز اکیڈمی ءَ چندے ہفتگانی تہا لکھاں مردمانی لیگاریں آپ ءُ مکسکانی شنگ بوگ ءِ سبب ءَ نادراہ باں۔ پاکستان اے وہد ءَ ہار ءِ سبب ءَ 3 کروڑ 30 لکھ مردم اثرمند اَنت۔ کوہلو ءَ استیں ہور ءُ ہارانی سبب ءَ سدانی حساب ءَ کچہ ءِ لوگ کپتگ ءُ بازیں میتگ ہار ءَ سرجم ءَ تباہ کتگ اَنت۔ مہلوک ءِ مال ءُ مڈی ہم ہار ءَ وتی ارجان جتگ اَنت۔ کوہلو ءَ ہور ءُ ہارانی سبب ءَ 12 مردم بیران ءُ 26 ٹپی بوتگ اَنت۔ 3500 مال ءُ دلوت مرتگ اَنت۔ نصیر آباد ءِ دمگ قیدی شاخ ءَ ہار ءَ چہ اثرمندیں مردماں انتظامیہ ءِ بے پرواہی ءُ نادلگوشی ءِ سبب ءَ خلاف ءَ زہرشانی درشان کتگ۔ اثرمند ءَ پیداک روانک کشتگ ءُ ڈپٹی کمشنر ءِ کارگس ءِ دیما زہرشانی درشان کتگ ءُ ننداک جتگ۔ کلات ءِ دمگ کلی رحیم آباد ءَ حفاظتی بند نہ بوہگ ءِ سبب ءَ استیں طوفانی ہور ءَ مزنیں کساسے تباہی آورتگ۔ آپ لوگانی توکا پترتگ ءُ دیوال ءُ لوگ مزنیں کساسے ءَ کپتگ اَنت۔ مہلوک مزنیں کچے ءَ لوگ ہالیگ کتگ اَنت ءُ دیم پہ کوہاں شتگ اَنت۔ ہزانگ ءِ بنجاہی وزیر مفتاح اسماعیل ءَ گوشتگ کہ چہ ہندوستان ءَ وردنی چیز آرگ ءِ واستہ سرکار بازیں میان استمانی ایجنسی ءَ گوں رابطہ کتگ۔ چہ میان استمانی ایجنسی ءَ زمین ءِ راہاں چہ ہندوستان ءَ وردنی چیز آرگ ءِ اجازت گرگ بوتگ۔ اے معاملہ ءِ سرا سرکار وتی اتحادی ءُ اے دگہ اسٹیک ہولڈر ءَ رابطہ کنت۔ کے الیکٹرک ءَ نیپرا لین ءِ نہاد ءَ کم کنگ ءِ تجویز داتگ۔ نیپرا ءَ کے الیکٹرک ءِ جولائی ءِ فیول چارجز ایڈجسٹمنٹ ءِ درخواست گوشدارگ بوتگ۔ کیس گوشدارگ ءِ نیام ءَ کے الیکٹرک ءِ نیمگ ءَ یک یونٹ ءِ سرا 3 کلدار 47 پیسہ کم کنگ ءِ تجویز دئیگ بوتگ۔ کراچی ءِ شارع فیصل ءَ لال کوٹھی ءِ نزیک ءَ ماڑی ءِ کپگ ءِ سبب ءَ دو پوریاگر بیران بوتگ اَنت۔ پولیس حکام ءِ رد ءَ ماڑی ءِ کار کنوکیں پوریاگر حفاظتی انتظامات نہ بوہگ ءِ سبب ءَ کپتگ ءُ بیران بوتگ اَنت۔ دوئیں پوریاگرانی لاش جناح اسپتال ءَ سر کنگ بوتگ۔ پاکستان ءَ کرونا وائرس ءِ کیسانی یکشل ءَ گیشی آن اِنت۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ چرے وبا ءَ شش نادراہ بیران بوتگ ءُ 227 مردم ءَ کرونا وائرس ءِ تصدیق بوتگ۔ کرونا وائرس ءِ 115 نادراہانی جاور نگیگ ءُ اسپتال ءَ زیر علاج اَنت۔ دری کارانی وزیر بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ پاکستان گلوبل وارمنگ ءِ سبب ءَ اثرمند بوگ ءَ اِنت۔ پاکستان ءَ میان استمانی برادری ءِ زوت ءَ کمک ءِ درکار اِنت۔ کلاؤڈ برسٹ ءُ طوفان ءِ ہورانی سبب ءَ ہار اتکگ ءُ ہار ءِ آماچیں دمگ ءَ بحالی ءُ نوک کاری ءِ ضرورت اِنت۔ موسمیاتی بدلیانی سبب ءَ پاکستان ءَ ہیٹ ویو ءِ درستیں ریکارڈ پروشتگ اَنت۔ اقوام متحدہ ءِ سیکرٹری جنرل انتونیو گوترس ءَ گوشتگ کہ ہار ءِ آماچانی واستہ پاکستان ءَ کمک ءِ ضرورت اِنت۔ اقوام متحدہ ءَ پاکستان ءَ 16 کروڑ ڈالر ءِ کمک ءِ اپیل کتگ۔ پاکستان موسمیاتی بدلی ءِ دیمپان اِنت۔ پاکستان ءَ ہار ءِ سبب ءَ ہمینچو تباہی بوتگ، کس تصور کت نہ کنت۔ این ڈی ایم اے ءِ چیئرمین لیفٹیننٹ جنرل اختر نواز ءَ گوشتگ کہ بازیں دمگ ءَ اے سال ءَ بشی ہور ءَ 30 سال ءِ ریکارڈ پروشتگ۔ قومی سطح ءِ سرا ایمرجنسی ءِ جار جنگ بہ بیت، ملک ءِ 72 ضلعاں ہار اتکگ ءُ 10 لکھ ءَ گیش لوگ اثرمند اَنت۔ تیوگیں ملک ءَ ہور ءُ ہار ءِ سبب ءَ لکھاں ایکڑ ءِ کشار تباہ بوتگ ءُ اے وہد ءَ سبزی ءُ نیبگانی نیاد ہمینچو گیش بوتگ اَنت کہ مہلوک ءِ دسترس ءَ چہ ڈن اَنت۔ دومی چیز سبزیانی نہاد پہ زور گیش کنگ ہم بوگ ءَ انت۔ سانگڑ ءَ استیں ہور ءُ ہارانی سبب ءَ درستیں کوراں ہار کتگ، سیم نالہ پر بوتگ ءُ آئی ءَ تراک مان اتکگ، بلے انگت ءَ تراک پر کنگ نہ بوتگ۔ تیوگیں ضلع ءَ ترندیں ہورانی سبب ءَ مہلوک ءِ جیڑہ گیش بوتگ ءَ۔ لاڑکانہ شہر ءَ استیں ہور ءُ ہار ءَ مزنیں شاہکور ءَ بدل بوتگ۔ شہر ءِ دگ بند اَنت ءُ تیلاب ندارگ پیش دارگی اَنت۔ ہور ءَ تھم جتگ، بلے مہلوک ءِ جنجال انگت ءَ کم نہ بوتگ ءَ۔ شہداد کوٹ ءَ ہور ءَ تھم جتگ ءُ مہلوک ءِ جنجال روچ پہ روچ گیش بوان ءَ۔ شہداد کوٹ ءِ دمگ محمد موسی ءِ بازیں لوگ ءُ لوگانی چھت کپتگ ءَ۔ مہلوک ءِ مزنیں کساسے ڈن ءِ سرا کپتگ ءُ کمک ءِ راہ چارگ ءَ انت۔ حیدرآباد ءَ بشی ہورانی مزنیں کساسے تباہی آورتگ، ہار ءِ سبب ءَ ہزاراں ایکڑ ءِ کشار آپ ءَ گپتگ ءَ۔ کشارانی تباہ بوگ ءِ سبب ءَ سبزیانی نہاد آسمان ءِ سرا ءُ مہلوک ءِ دسترس ءَ چہ ڈن ءَ۔ کندکوٹ ءَ استیں ہور ءُ ہار ءَ ورکشاپ محلہ ءَ گیش تباہ کتگ، آپ میتگ ءَ اوشتاتگ، دمگ اثرمند لڈ ءُ بار کنگ ءَ لاچار ءَ ءُ دگہ جاہ روگ ءَ پناہ زورگ ءَ۔ اثرمند ڈن ءِ سرا نشتگ ءُ کمک ءِ راہ چارگ ءَ۔ ضلعی انتظامیہ ءُ سرکار گندگ بوگ ءَ نہ انت۔ سندھ ہائی کورٹ ءَ احوالکار ءُ پبلشر فہیم بلوچ آوار جنگ ءِ بابت ءَ کیس گوشدارگ بوتگ۔ سندھ ہائی کورٹ ءَ ڈی جی رینجرز ءُ آئی جی سندھ نوٹس داتگ کہ فہیم بلوچ زوت ءَ بازیاب کنائینگ بہ بیت۔